میوانێکمان هەیە، لەگەڵ میوانەکەمان پرسی زیاتر قسەی زیاتریش دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز دکتۆر ئەحمەد سەفار، بڕیاردەری پێشووی لێژنەی دارایی پەرلەمانی عێراق کە ڕاستەوخۆ لە شاری دهۆکەوە لەگەڵماندایە. کاک دکتۆر ئەحمەد شەوتان باش، گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. ئێوە ڕاتانگەیاندووە کە عێراق یەکێکە لە گەندەڵترین وڵاتەکانی جیهان و تەنانەت وەزارەتی داراییشی داڕماوە، شەفاف نییە، کەس نازانێت چۆن ئیش دەکەن. هەر ئێوەش دەڵێن تەنها 10% باج دەگەڕێتەوە خەزێنەی دەوڵەت. بەڕای ئێوە، ئێوە کەسێکی شارەزا و پسپۆڕن لە بواری دارایی، ئەم گەندەڵیە عێراق بۆ چی دەگەڕێتەوە؟ بەلێ ئەڤ دەمێ تە و بینەرێت کوردستان 24 باش و شاد بێت. حەقیقەت جهێ داخێ یەعنی عێراق ئەف وڵاتێ هندە زەنگین بسامان و سەروەتێ خۆ کو مرو ببینێت ئیدارە کرنا یەعنی داهاتی گشتی ڤی شێوەی بێت و ڕێژە هەژاریێ پتر 35 سەدێ بێت، بێکاری هەر وەسا و ئەف کێشە هەمی هەبن ڤی وڵاتی و دادوەری دابەشکردنا داهاتی نەبێت. سەبەب ڕئیسی یاش فێم ڤە چونکە عێراقێ سیاسەت زاڵە لەسەر ئابوورێ. باشە. یەعنی سیاسەت وێ ئابوورێ پڕێڤەت بێت و هێزت سیاسی مایتێکردنێکی زۆر وێتکن ناف کارێ حکومەتێ ئەگەر داڕێشتنا پروژێ بودجێ بێت یان یاساکردنا وێ بودجێ بێت ئەو ئێک دوو پرسیارکردن نینە، یەعنی ئەم بێژین مسائلە و محاسبە نینە و جەنابێتە دیار کرد راپۆرتا خودا ڕەنگێکی گەلە گەلەک جوان و ڕێک و پێک کو ئەو سەریقەت القرن ئەوات گوتن 2.5 ملیار دولار تقریبا یت ئەمانات ضریبی چون، یەعنی مەبلەغێکی گەلەک کێم ئینان و ئەو مروڤێت کو تهمەتدار ڤێ یەعنی ڤێ دزیێ هەتان و کە سەربەستن و وت بەرداینە بەری دو ڕوژاژی. بەلێ مە ئەوی دیە کەبیل گەل جەریدا سەباح کو دو محافظاتێت عێراقێ جاردی ئەف دزیە وێ دوبارە بی کو ئەمانات زەریبی جاردی هاتینە دزیت، فهەمی ئەڤەت گەڕت بۆ هندێ کو هێزت سیاسی مایتێکردنێ شوورێ حکومەتێ دادکەن و ناکن کو پرنسیب درستیت ئیدارە مالی بێنە جێبەجێکردنێ. العراق ئەوەش 2004 حتا نوکە ئەف موازناتت هاتین چێکردن، یەعنی وێت نێزیکی 2 ترلیۆن دولارا بی. تو چت بینی سەر واقعی سەر عەرد عراقێ ئەف پارە هەمیە چت بۆ بودجێت تەشغیلی و بودجێت ئیستیثماری بەس سەر وەرەقێنە، چکو پرسیار نایەتەکردنێ، حساباتت ختامی نینن. اشنی دێن نوکە بۆ مەسەلەکی پەیوەندی هەی بەشە بودجە هەرێمەکێ وەکو ئەو هەرێمە پارچەکە ئش عێراقێ و نەهێران ئەف هەرێمە ببورە کاک دکتۆر، دێمە سەر ئەو پرسیارە. کار بینێت و دەربێت. باش کاک دکتۆر بمبورە، دێمە سەر ئەو پرسیارە ئەو پەیوەندیان، بەڵام با جارێ هێشتا لەسەر عێراق بمێنینەوە. یانی بەڕای ئێوە ئەو ناشەفافیەتەی لە ناو دام و دەزگا داراییەکانی عێراقدایە ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ یانی بۆ گەندەڵی ناوخۆیە یاخود بەشێکیشی سپیکردنەوەی دۆلارە ئەنێردرێ بۆ ئەملاولا؟ بەلێ بەلێ هەمی سپیکردنە، یەعنی پارە نامینتە العراقی ئەوێ پارەیت بن یەعنی تەهریبێت کەن هەمیەت بنەش دەرڤە الوێرێ بکارتینن. یەعنی تەقریرا خود ئەوە دیار کرد نابەینا 450 حتا 500 ملیار دولارا نوکە پارە عراقیە تەهریب کریە الوڵاتێ جیهانێ هاتیە ئیستیثمار کردنێ. طبیعی کەس پرسیار ناکە چونکو ئەو پارەیە ئەوان لایەنە سیاسی یەت مروڤێت بهێزن یەت متەنەفذن کو قانون نه یعنی ناین بس بەرپرسیارکردن قانونێ. دائما وزارەتە مالیە عێراقێ بۆچی شەفافیەت من گوت لێ نینە؟ چونکو موازنە بودجە 2021 هینگە پەرلەمان عێراقی بین. Madek me êxiste di bûdceyê de ku mesela etmetê bête kirinê di hemî sîstemê malî yê Iraqê û dest pê bikin ji dahatê gumrikê. Kaka xerîba gumrikî yanî nûke teqdîratê tîcareta Iraqê salane dûrê 70 milyar dolara Iraq tiştî hawirdeyê dike. Bi wê 70 milyara. Eger em xerîba gumrikî hesab bikin ser 10 sedê yanî kêmtirîn rêje. Teb'an zerîba gumrikî hindek car bi 300 sedê, 250 sedê eger em 10 sedê hesab bikin lazim Salane heft milyar dolar bişne di xezîna hikûmetê de, waqe ew e kêmtir ji milyarekê yê têt. Kes pirsyar nakit. Wezareta Darayî û û hêzên siyasî ku yên miseytir in ser îdara malî li Iraqê nahêlin mesela rêkxistina dahatê Iraqê û dabeşkirina wî çêbit. Na naçine mesela malîya reqemiyê nûke dinyayê çûyî teknolojiya pêşkeftî bi zimanê jimaraya malîya reqemiyê dibêjinê ku her welatiyekê reqemê xwe yê maliyê hey dolarek bo hikûmetê bêt wek dahat yan biçit wekî mezaxtin re'sen diyar dibitit muwazena hikûmetê de. Li Iraqê ev tişte nîne û ev ez dibêjim muteemmed e ev e. Zor baş e. Kak Doktor Ehmed, ئێوە جگە لەوەی کە پسپۆڕن لە بواری دارایی، ئەندامی پەرلەمانی عێراقیش بوون و بڕیاردەری پێشووی پەرلەمانی عێراق بوون، بەڵام با بێمە سەر لایەنە سیاسییەکەیان ئەمەیان، یەنی بۆچی عێراق نە پابەندی دەستوورە، نە پابەندی یاسای بودجەیە، نە پابەندی ڕێکەوتنە سیاسییەکانە لەگەڵ هەرێمی کوردستان، هۆکاری ئەمانە بۆچی ئەگەڕێتەوە، ئایا بۆ عەقڵییەتی حوکمڕانییە لە عێراق یاخود شۆڤێنیەتە بەرامبەر بە کورد و بە کوردستان؟ یەعنی ئەز ێ بوتەش ئەزمۆنا خو li wêrê bêjim tecrûba min li wêrê یەعنی ya min dîtî ku eqliyeta siyasî û ya parlemanî û ya hikûmî jî heta nûke bawerî nîne bi tiştekê ku navê wê sîstemê federalî. Ew daîmen teamilê li gel Herêma Kurdistanê dikin, ew herêma ku li ser esasê distûrekê çêbî li Iraqê ku Xelkê Iraqê hemiyê deng li ser day. Ewan bawerî pê nîne heta yanî neşên navê Kurdistanê bînin wek herêmekî federal daîmen ew wê vê teamilê dikin. Ev ê êk. Du, cenabê hakim yanî li Iraqê ev kêşê te daîmen bi kar tînin wekî rîklamekî întixabî bixwe yanî ya ew wesa diyar dikin her her layenekî siyasî Hindî dijatiya herêmê biket û nehêlid hiseta herêmê bid, ew manayê pitir hirsê heye li ser malil am ya Iraqê û ev e diyar e. Çimku nûke ev mesela întixabatê di mecalis mihafazat nêzîk bî, evî babetî wê bi kar tînin wekî yanî rîklamekî întixabî û îlla tişt wazih e yanî wefdê herêmê Çendîn hatin û çûyê dikirîn bo Bexda we min peywendiyê li gel wan hey, tewasil min ê li gel wan hey, gel gelek tişta. Her tiştek Bexda jê teleb kirî, eger wizareta naftê bit, yan wizareta darayî bit, yan dîwan reqabel maliyê bit, me'lûmat wê dibirîn. Wekî dî bi şiklek am Iraq hemî şefafiyet tê de nîne bi nisbet dahatê naftî û ne naftî. Yanî ewan divên hemî tiştî Bi tefasîl û bi diqet ji herêmê wergirin, bes bi nefsa wextî li Iraqê bi xwe ew tişte wazih nîne. Fe yaş min ve tefsîra wan, tefsîra wan bo madê distûrî û heta bo madê di bûdcê ew ê bi şiklekê tefsîrê dikin ku bi salihê wan bit ne bi salihê herêma Kurdistanê bit. Zor baş e kak Doktor Ehmed. Yanî هەرێم لە رێکەوتنەکانی، جا رێکەوتنی سیاسی بێ یاخو ئیدارییەکەی بێ، هەموو پابەندییەکانی خۆی بەرامبەر عێراق جێبەجێ کردووە، کەواتە هەرێم دەبێت چ رێکارێک بگرێتە بەر بۆ ئەوەی بتوانێ شایستە دارایەکانی خەڵکی کوردستان بەدەست بێنێ، ئێ خۆ ناتوانێ بچێ لە دادگای فیدراڵی شکات بکا، هەموومان ئەزانین دادگای فیدراڵیش بەشێکە لەو گەندەڵییە، ئەی کەواتە دەبێت چ بکرێ؟ چ ڕێکە دینینن چ ڕێکە دینینش غەیری دادگا فیدرالی چونکو هەمی ڕێک لبەر هەرێمی هاتنە گرتن نوکە نەفت نەشێت ڤڕێکت تەزدیر بکێت داهاتێ ناوخۆی بەشێ موچە و ئیلتیزاماتێت حکومەتێ ناکرد. We Herêma Kurdistanê, Hikûmeta Herêmê wê daxil bî bi îtîfaqekî siyasî li gel Îtîlaf Îdaret Dewle. Ew îtîfaqeyê hatî tewqî'kirinê û hate tercemekirinê di yasa bûdca giştî ya 2023, 24, 25. Madem ev e yasa ye, Hikûmeta Herêmê çi rêkê dinînin ille biçêt şikayetê bikêt li Dadgeha Federalî û wî wî demî lazim biryarekî munsif ser bête dan. Temam siyaset wê daxilî hemî biryarêt qezaî dibin bes ez dibêjim hindek cara hinde biryar derdikevin bi salihê am eger ev. Kak Doktor Ehmed dua pirsyar katim zor kem mawe min spas't dekem er be kurtî ji welam deytewe min spas't dekem. با بێمەوە سەر حکوومەتی عێراق، بەڕێز سوودانی بڕیارێکی دەرکردووە سەبارەت بە ڕارەستکردنەوەی بارەگاکانی پارتی لە کەرکووک، بەڵام ئێستا کۆمەڵێک حەشدی شەعبی هاتوون ڕێگری لێکەن نایەڵن جێبەجێ بکرێ. بەڕاست ئایا سوودانی بەڕاستی سەرۆکی حکوومەتی عێراقە یاخود لە پشت ئەوەوە حکوومەتێکی کە هەیە کە پێیەڵێن حەشدی شەعبی؟ باوەڕکە یەعنی مرۆڤ ئەگەر منصف بێت ئەو بەڕێزە یەعنی ئینسانێکی ڕێک و پێکە و نەزیهە و پاقژە و الدیف گوتن و قەسێت خوێ بەس ئەز بێژم ئیدارا حکوومەتێ دەسوی بتنێدا نینە ئەو پارچەکی بچیکەش مەجموعەک هێزێت مەزن کو ئەوێت هەفتیانەت ڕیننخارێ بناڤێ ئیتارێ تەنسیقی ئەوێ ڤان بڕیارا دن و گەلەک جارا ژی بڕیار تێتە دان ئیتیفاق تێتە کرنێ ئاخفتن تێت کرنێ ب سالحێ هەرێمێ بەس حەقیقەتەن ئەو پاڵت دن خەلکەکێ کو ئەڤ بڕیارە نەئێتە جێ بەجێ کرنێ و ئێک شوان نمونا ژی ئەڤە مەسەلا کەرکیکێ. زۆر باشە زۆر بەڕێز دکتۆر ئەحمەد سەفار بریاردەری پێشووی لێژنەی دارایی پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان بووی، گەلێک سوپاس بۆ ڕوونکردنەوەکەتان و سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان. شەوتان باش.